Salam alaikum, cette vidéo on la différence entre la résistivité, la résistance et la conductivité électrique. D'abord on voit le différence entre la résistivité et la conductivité électrique. نبداو بلا résistivité. La résistivité représente la capacité d'un matériau à s'opposer à la circulation du courant électrique. La résistivité est la capacité ديال الماتيريو باش ما يخليش لو كورون الكتريك يدوز. يعني كل ما كتكون عنده واحد لا ريزيستيفيتي كبيره كل ما الكورون اللي كيدوز منه كتكون عنده واحد لا فالور صغيره. بور لو سيمبول ديال الريزيستيفيتي كنرمزوا ليها بغو. بور لا كوندكتيفيتي ملي كنهضروا على كوندكتيفيتي خصنا نقولوا اش من تيب ديال الكوندكتيفيتي. في هاد الكا هادي عندنا لا كوندكتيفيتي الكتريك، حيت كاين دي زوطر تيب ديال الكوندكتيفيتي باغ اكزومبل لا كوندكتيفيتي تيرميك. La conductivité électrique représente la capacité d'un matériau à laisser passer et conduire le courant électrique. يعني كل ما كتكون عندنا واحد لا كوندكتيفيتي كبيره كل ما كتكون عندنا واحد لا كاباسيتي باش لو كورون كيدوز كتكون عنده واحد لا فالور كبيره. بور سيمبول ديال الكوندكتيفيتي كنرمزوا ليه بسيغما. دابا غنشوفوا لا ريلاسيون اونتر لا ريزيستيفيتي et la conductivité. سيغما ايكال 1 سي رو. الا خدينا واحد الماتيريو عنده واحد لا ريزيستيفيتي ديالو عنده واحد لا كوندكتيفيتي ديالو. كل ما كانت لا ريزيستيفيتي كبيره يعني كتكون عنده واحد لا كاباسيتي باش ما يخليش لو كورون الكتريك يدوز. يعني اوتوماتيكمون كتكون عندنا واحد لا كوندكتيفيتي صغيره. والعكس الا كانت عندنا واحد لا ريزيستيفيتي صغيره كتكون عنده لا كاباسيتي باش يخلي لو كورون يدوز كتكون عندنا كوندكتيفيتي كبيره. دابا كنشوفوا الفرق بين لا ريزيستيفيتي ولا ريزيستانس، حيت كاين بزاف اللي ما كيفرقوش بين لا ريزيستيفيتي ولا ريزيستانس. لا ريزيستيفيتي هي واحد الفالور بروبر ا شاك ماتيريو، فالور فيكس كنقولوا ليها بان يتم بروبريتي انترانسيك. بور لي بروبريتي انترانسيك باش تفهموهم، الا خدينا واحد المهم لي بروبريتي انترانسيك باغ اكزومبل الا خديتي واحد سيستيم فيزيك، هذاك السيستيم فيزيك عنده دي بروبريتي ديالو. كاينه دي بروبريتي انترانسيك وكاينه دي بروبريتي اكسترانسيك. بور لي بروبريتي انترانسيك هما لي بروبريتي qui ne changent pas. Les propriétés fixes, propriétés propres, c'est-à-dire ne changent pas. Ou quand changer les autres variables extérieures ou la qui est fixe ou la changer la forme du système qui est fixe. Ou les propriétés extrinsiques, moi des propriétés qui me changer. Pour la résistance, باش نفهمو مزيان ناخذ واحد الفيل. هذاك الفيل عنده واحد لا سيكسيون ديالو عنده واحد لا لونغور ديالو. ديجا داك الفيل هو واحد الماتيريو دونك عنده واحد لا ريزيستيفيتي بروبر ديالو هي رو. Dans ces conditions-là, la résistance est définie par la relation suivante. La résistance égale à ρ multiplié fois L sur S, avec ρ il y a la résistivité, OL il y a la longueur, OS il y a la section. شنو كنلاحظوا؟ la résistivité قلنا عندنا واحد الفالور فيكس، mais la résistance كتشونجا en fonction de la longueur et en fonction de la section. إلا كبرنا la longueur la résistance كتكبر، والعكس إلا صغرنا la longueur la résistance كتصغر، وإلا كبرنا la section la résistance كتصغر، وإلا صغرنا la section la résistance كتكبر. Et pour les unités, l'unité de la résistivité est 1 fois le mètre. Et l'unité de la résistivité, comme que je donne l'unité de la conductivité, il y a l'inverse, c'est-à-dire le 1-1 multiplié fois le 1-1. Ou le 1-1 ou Siemens. Donc l'unité de la conductivité est Siemens mètre moins 1. D'abord, on choisit des résistivités pour des matériaux. Pour l'argent, pour le cuivre, pour l'or. Pour l'argent, 1,6 fois 10 à la puissance moins 8 en fois mètre. Pour le cuivre, 1,16. Pour l'or, 2,4. شنو كنلاحظوا بأن les résistivités ديال l'argent وديال le cuivre des résistivités هما صغار donc عندهم واحد conductivité كبيرة. Pour ça, l'argent et le cuivre ce sont des bons conducteurs. Mais le problème de l'argent, il est plus cher que le cuivre. Pour ça, le cuivre est utilisé pour le transport de l'électricité.